خوب درود هموطنای عزیزم برادرو، امیدوارم که یک شما خوب صحت سلامت سربلند باشین. خب راستی گیم که کم کم میسوسه، اما گشته ایستادم. اما تیک توک در اومدم لیستوات کردم. یک تاجیکستان، مردم تاجیکستان در افیر بوده است. عدالت کفوری با کشیدن تبگو در افیر بوده است یعنی تاجیکو و کمتر گوش کرده ایستادم. همه مردم ما در چی مسئله ها صحبت میکنن، در همه زندگیشون گفته کم کم گوش میکنن مردم ها. و در حالتی که یک شهروند یا افغانستان داخل میشود در افیرشون گپ میزنه و همه تاجیکا او را تقا میگن، همش یک طرف میمونه و او افغان زنگیر میشه و میگه که شهروند افغانستان زنگیر میشه و میگه که ما در امریکا زندگی میکنم. هسته یکون دختر تاجیک یوش ما بگیرم، میگه یوش میگه ما در امریکا خونه دارم، در تاجیکستان خونهش میخرم. هسته یکون دختر یوش با میگرده تحقیر ببینین، میگه که ما در تاجیکستان بودم، در تاجیکستان بیوه زیاد، میگه خیلی بیوه زیاد بوده است. میگه شوشانجی داشتگی بیوه زیاد بوده است. من در کامنت نوشتم که بناموسو کی مرا گرفتن بلاک میکردن. گفتم با همه دی پول ناموستون همه فروشه دیگر که در درون خیلی احمق شرمنده که در اومدنم کاری خوب نیست خودش. یکی همون جبدگی بچه ها هم دخترها هم بچه ها هم همش که دختر خلا و عمه و بگیم که دادنی شدنده. ما دختر خلا دارم، ما دختر عمه دارم. میگیری ببینید یعنی که ناموس، وجدان، ایمان، ننگ، غرور در این ملت موندگی نیست. در این ملت موندگی نیست. شما تصور کنید که دختر تاجیکستان یعنی به دنیا میاره فرزند، یعنی بچه تاجیک میدونه نمیره و اونم یک چند سال بعد اینمی رنگ ما بوری یا رنگ اونم بیناموسا بوری و مردک میشوده. امروزه مردها اوچه بودشی فرزندهای جوانای ای تاجیکستان سودا دارنده، پول خطی پول و فکر ما افغان یا چندی دیگه پردلگت میکرد پول از تفکر همه برداشت که 50,000 یا 40,000 دلار میتم هم بیناموسا کنوشون همه دادن. در جایی که دهن او را پوشن که تا چی کوکا دیستی، تا چی افتی وابشه، تا یا بانیورات اینجا اومده تا دخترای تا ناموسی ما را افسوجدت کدیستی، تا کی تقدد وابشه تا جای دا او را برورن افیر. بله مثلا
جایده او را افیر برورن، او را برای که پول داره در امریکا زندگی میکنه گفته تاغا گفتستن تاغا همین آدم پولدار باشه اما تاغا میگفته یا فرق ندارن و بسته از دین مذهب منطقه و منزلش برای هم مرا تاغا میشده بوده. نموندن که من همون کامنتاری اما دوام بتم بنویسم بفهمونم که چیه پس. ببینید دوستای عزیزم، هموطنای عزیزم، واقعا بیناموس شدگین. میدونید برای چی؟ برای که یک شهروند افغانستان داخل شده در افیر تاجیکا. میگم ما در تاجیکستان بودم، هم بیوه زیاد است که عیشو جدا شدگی ها نه که میگم ما در یگان یاشش باشه همین دی پیر هایو او سین سالش نه 60 هم گذشتگی های آوازش معلوم های. او میگه که ما 43 ساله ایم 33 در روزه وقت دو قسم 60 گذشتگی 50 گذشتگی آواز های. میگه ما در یاشش باشه تنگش باشه سلکش باشه میگه ده عیشو جدا شدگیش نباشه спокойно در داخلی 4-5 تا بچه توجیک در اومده میگه پا گفته استایده ماده میگه یاشش در کره یاش باشه میفهمی نمیره. شما درک میکنین یکون چیزا ای برادرو ای هموطنایی که در افیر میدروین در تیک توک میدروین با همونجا ایستادگی میگه نه دختر را نمیگیری میگه همون دختر افیر کده استای میگه همین را نمیگیری را شوش مردگی های تا اگر ناموس می داشتی تا اگر ننگ می داشتی تا خطا یک فرزندی توجیک احساس میکردی یا ناموسی توجیکی می داشتی تا اولا که باید حمایت کنی او را. امروز بیناموس ترین ملت در همین درون تیک توک اگه خفه نمیشین همین ازبکستان و تاجیکستان شدگی است. همین دو تا ملت بیشتر بیناموسی حبتای حبشی بعد چیدن رفتن در تیک توک در درون تیک توک و یوتیوب و همین عموما همون سوشال سیت بگیم همین عالم اینترنت ده همین دو ملت همین ازبک تاجیک شلق نمیشدنی و بیناموس و باور کنین دیگر رمتره همین دو ملت همتره شدن رفتن. ایو نه قدر خیچونا میدونن نه ناموسی خیچونا میدونن نه ننگی خیچونا میدونن. اون روز هم تیک توک دا دیدستم یا افریقایی را شهروند افریقا را دو جوانی ازبک در ماشین شنوندگی میگه تو دختر ازبکستان زن میگیری میگه او را سوال دادستم میگه 10 تا گوسفند میتی میگه اینه 15 تا گوسفند بوده همون خچه میگیری هم بچه را خچه میته. برای چی؟ برای که امروز برای مردم تاجیکستان و ازبکستان ده یعنی اولین چیزی که در تصوراتی او پول شدگی است. پول او پول انا او دوره میدونیم برای چی؟ برای که نمو دو تا پول دور رکلام میکنه خچه حیاتشه بیشتر دیگر انسان ها حواس میکنن در او کار. وقتی دیگر انسان که حواسمند شید او برای او پول یافتن او لبای کرده تیاره خاطری که پول بیوه ایره کی واسه کدیسته ده تا پول دوری خداشونا رکلام ماشینوشونا سیومکا کوروشونا اچکی و کپکا موندگی همین خداشونا رکلام کده روزی درست سیومکا میکنن در تیک توک حیاتشونا. جوانای دیگری که کم بغلن حواسی را میکنن دخترها حواسی او را میکنن و میروان برای پول شده لبای کورا کدیستن این احمق‌ترین چیزی است که حیات خطه یک دارندگی تا بگیم یا چیستا چیکار میکنی رکلام میکنی برای یک انسان چشم میکنی که تو که اون انسان برای پول دیگه کرو دا دست بزنه. امروز خیلی باور کنین همین نوار و خیران نوار خیلی بگیم مدام عصبی کرد در حالتی که در پیش فرزند یعنی جوانی توجیک اوچای توجیک یک افغان میخیزم میگه گروچی یعنی بیواتون زیاد است اینه میگب
اینمی گپ ایدانم باور که همین جوانو هم به ناموس بگیرن هم تلاش کنن که ارزان میغلطه و او چور به ناموسی دیگه این ای رمه گیری اینا رمه گیری این ای دختر خلا دو رمه گیری ای اونا دختر همه دو رمه گیری ببینید میدونیم برای چی این فکر نکرده است که او دختر اوچه هست مادر هست یعنی مادری تا هم نباشه فردا مادری تا برین یا فرزند میشود تی امروز مادر یک توجیکه در سودا گذاشتی تا پخری نیده در پیش تا کی چی میگه کی چی کار میکنه فویشش میگه او را بیواش میگه امروز شما پروستا گرفتین که وستافکا کردستین دختون شما دا ناموس نیست نه خیلی بخیزین بگه نه گوش که مرا طول تا چی گفتی چی بابشه تا؟ تا کی دا پول پرید لگت داری؟ او میگیرم خاطی نام پول ملود کو خاطی ماشین خونه و درد همه تا در خوبچه میدازم کنی خوبچه را شکاف میکنم یعنی که خواب گاب نیست انشالله باید شما او را باید بجقین او را دانش ها بجقین من میگم ای بیناموز برای پول خطونه پرداش دا موندگی میگه بگی نه فلونیا پرا بگی بلوک که چی گفته استای داریجا مورا گپا مونده ای پروردگار یه بار در دستی من همین ملت در دستی من بسپار یه بار ما از اینه مرد بچه نتروشم که یو نشیدن ای چیه بولاست ای بچه ای جوان دختر توجیکه در پیش تا افسوزداد کرده استودن دختر توجیکه سودو کرده استی تا خودت برومده تا میفهمی تا چی کار کرده استی یعنی تا چی خیلی چی مردکی تا پریستاوید که که تا یا پکلین پیشتر بودگی انسان ها او چای تر هم خیلی افسوزداد میکردن هم خیلی سودو میکردن خیلی چی خیلی تصور میکرد که اوزده فرزند همه او چه باشی نمی پکلین پیش همسالوی اوتاد میبرومدن و چای تر افسوزداد میکردن سودو میکردن برای پول شده میگفتن این نموی دختر دورم نمی و چای تر میگفتن چی خیلی میشدی همه هولنده زن این ناموس های این ایمان تای این وجدان تای وقتی تا اگری را حمایه کردن نتونستی سپاکوی نگرفتن افسوزداد کردن با خندیدی و برای پول شده تا کن تا دادی تو بود کی دیگر نمیدونم تو کی چی ملتی دیگر نمیدونم چه خیلی انسانی تو چه خیلی ترا ناموست میبردوره که اینمی چیزا در پیش تا افسوزداد میکنن میخندی چه خیلی ترا ناموست میبردوره من نمیدونم ببار در حالتی من نوشته است و دمال دوامش نوشته است بدمال گفتنی بدم ای اینسان پوشن دهانی او را محکم کنین بگیرین دفش کنین ای فیروتون تو میگه یادش میگه بگی فلانی اپا کیای را بلوک پارتوی کیای ما را به ناموس میگه او در ناموس دوخی تراد تو چی ناموس داری تو تیا به ناموسی که در پیشی تو مادر توجی که یک انسانی دیگر برای پول تو بله کن تا فروخته استی تو چی ناموس داری تو ترا چی بگم ما ترا با ناموس بگم با غیرت بگم ترا در حالتی در پیشی تو فروخته استودی خودت فروخته استودی برای ده تنگه شیده باور کنینی ملت ها به ناموسش زیادی بچه که همه که پولش بته باور که 20 میلیون هم به ناموسش که کنش همه تا بیش زنی خیچه طلاق میکنه در نیکوهی تا میدرورم تا پولش بته اینه درجه مردم رفتگی است در به ناموسی
Неужели духтари тоҷика била обсуждат канада пеши ту бихандидат бо ура тағоӣ бугӯй ма тоҷикӣ навиштестам мегум беномӯз мегаи бигира блок ки иҷа нанависа короче кайф кадестаида хати аму бирохи қадар аму пулут мефура аму та дига мардакита мондагӣ несту дига просто аму ҷинсита мардаки барин метова ту же занаки ту же заифи бира хида додан биги унамуда блядь шумо задни виду шишидем баъзиёт ба худо неужели номусат бардоштеста ҳаме чиза неужели шумо позволят кардестен ки билад имрӯз очаи тоҷика билад як инсон худтон бо обсуждат кинен қатъи шишта бо тағоӣ биген биханден беномӯз бенанг бисмиллоҳирраҳмонирраҳим дақдист мезанен баъзет ку ваднам хеле инсоно гулиштел тонако ачиска мекунам засари чидаги била шумо пит кардестен баъзиёт як гулиштелтон тоза шавад дудтон хушрӯ мебирояд ани ази чӣ гуфтани ҳастам на ҳама фарзанди тоҷикистон то ин дараҷа омада расидагӣ аст аммо ин чиз рӯз то рӯз рушд ёфта бисёр шида истодастам хеле беномусо ва ҳамо ҷавоное бигем ки бародарои банангу баномуси тоҷикистон ҳамин тоҷикистониҳо тоҷикҳо дигар миллатҳое ки тоҷикистониен анам хеле задни видушиёра биқапен кӯинам хеле эфиро да духтарои тоҷика зани тоҷика обсуждат мекуна да эфиро гапҳои аққурат зада истодааст нам биромада ин тараф да духтаро шиштагӣ ай тараф шиштагӣ не фалони ма фалонат мекунам ҳам хеле задни видушиёра биқапен ора гулиштелиш пир шидагӣ аст просто пит мекунад дудошон хушрӯ набиромадестай тияга надоранд бигирен камкам гулиштелшуна тоза кинен амора и хеле миллата ҳуй натен и ҷавонора хеле ҳуй натен ки бисёри бад шидагианд аки мо худмонакам ҷавонои баномус бананг иёра қапида камкам дарси изнасиҳат нагзарем иёра ва фикрам ки тари нашидестай чота зинда бош ҳамватанам ман умед дорам ки ҷавонои баномуси тоҷикистон мегем ҳастанд ва мебироянд наха задни видушиёра ки имрӯз тиктока пир кардагиан ютуба ҳамаи ҷода инстаграм лӯи ҷодаи задни видушиё биромадагиан иёра остоста гуфти ҳамун гапо ку пломба задан дар кораи дар зад нишон ки дигар гуфти ҳамун гапо ҳамтаре ҳуй нашава кун ҳар ҷода ҳамун чиёшон задниёшон ман умед дорам ки навора тақсим мекунем ба тамоми ҷавонои баномус ва ҳамин хеле тиктокҳо дар як бидроен биковен ҳамёра ҳамун ном помошон ҳамунҷо суратошон мебироянд ҳамун худошон биқапен ҳамора кам гуфти ҳамун гапо гулиштелакоша тоза кунен ҳар кадомет ки ҳастен хеле ҳуйдави бад намонем ки бовар кунен шарманда шидем духтари тоҷика ба як шаҳрванди афғонистоне ки пир хотир ки дар амрико зиндагӣ мекунад ибровардааст оча хоҳарша пешниҳод кардест духтарои дар эфир будага инаиша мегирӣ бачай предлагат кардестай духтарои тоҷика хунадобод боша ҳамватанам паделитишка